هذه القصيدة لأبو محفوظ خميس بن محمد التوي. قال بني مغراه قلبي في العشقة محرق، بني مغراه قلبي في العشقة محرق، وكبدي محرقة شاعلة في الجوف نيران، قتلنا العذب في قصر متعالي مزلهق، ولا يصرف سوى عام دلة والصروشان، إلى عديت تحته كلحفيه وزرق، ويتحمحم ويشرب حجبانه الأعيان، ولا يرثى ويرحم هداه الله مزلق، قسي قلبه علي يوم أنا عاشق وحبان، طلبته شرع وقلت له بيه ترفق، وجبته بالسياسة وبالخاطر ولا لعن، وقلت شلنا نجنا في بحر مغرق، وجوب قال تنفيق بقمري وسيلان، برا لحمي وعظمي غدا قمحة مدقدق، وسمت القوت له عسل من شغل جردان، وعلى النوم والفكر لي في الراس غلق، وفي همرة شديدة نجحنا بالتمنان، وهو سيد المضانين كل من شاف صدق، ولا بنساه ما ينتسي خاتم سليمان، عسان الفاه بقبض على خده وبنشق، وفي العاتق وبحط يدي فوق لمتان، وبطرحها على الصدر اللي فيه المطبق، وفيه الموز وهي العنب يا خير بستان، نصيف الله قلبي معه دايم معلق، قتلنا الشوق والشوق مخره سنفزعان، ولا من عز جيره ولا ثوبي مشعق، ولا نفسي رذيله تبلى لحم طليان، عسى الله يجمع الشمل يدركنا ويلحق علي قبل ما اموت وتكلوس بالاكفان، وقع في بسط دايم وفي راحة مبقبق، وقع محبوب عند الغواني حمش لسيان، يخلين التويعة فراش الود يلحق، وكل وحده إلى ولعت تعطيه فيان، وكل وحده إلى ولعت تعطيه فيان، وكل وحده تخلي له البون ينفندق، خوى البقعة ولا عسكري على الباب عيان، ويطعمه فيه التمر والقرع المحزق، وتمر الحول مصيوط ما هو تمر ذهبان، ولا يقرب إلى تمر بافردم وبزرق، ولا تمر المسيلة خنز مثل البلاشان، كلامي في محله وبتكلم على حق، كلام الصدق عندي ريم مقلب شعبان، وهذا اللي حصل زادنا الهايز وطرق، وانا راقد نبهنا وقد لي وقت نسيان، ولا عندي حماشة ولا مسبت معلق، سوالت عكلة الطرف إلى كريمان، وصلى الله على المصطفى لنور هشرق، حبيب الله سيد العرم من نسل عدنان.